مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ مروچی ما تران مراگش ءَ گپ کناں بلوچ چاگرد ءِ جیڑہانی سرا، بلے اگاں ما بلوچستان ءِ، بلوچ سرڈگار ءِ، بلوچ زندمان ءِ چاگردانی سرا چمشانک، جیڑہانی سرا اگاں ما چمشانکے بدیاں، گڑا بازیں جیڑہاں بلوچ چاگرد یا بلوچ زندمان انچو تنگ کرتہ، انچو سخت داشتہ یا انچو بزگ کرتہ کہ پہ بلوچ ءِ ہاترا زندگی ءِ کنگ وت یک جنجالے۔ بلے درہیں جنجالاں چہ پیش اگاں ما چاراں گڑا یک نیمگے بے روزگاری، یک نیمگے کم دستی، یک نیمگے بے وارثی اور لاوارثی، یک نیمگے وت کشی اور یک نیمگے ٹارگٹ کلنگ اور یک نیمگے اگاں بچارے مردمانی آوار جنگ ءُ گار ءُ بیگواہ کنگ۔ بلے چہ درستیں جنجالاں چہ علاوہ، چہ درستیں جنجالاں چہ ابید یک مستریں جیڑہے، یک مستریں جنجالے کہ آ سک دیریں بلوچ چاگرد ءِ تہا، بلوچ گسانی تہا، بلوچ زندمان ءِ تہا ہوار بوتگ ءُ گون ءَ گوں کہ آئی بلوچ ءِ نسل کشی ءَ بزاں کہ جنریشن ءِ تباہ کنگ ءَ اے راجانی سرا کارمرز کنگ باں بحیثیت یک ہتھیارے۔ بلے بلوچ ءِ چاگرد ءِ سرا شروع ءَ چہ بگر تاکہ تنیسی اے ہمے یکیں رپت ءِ سرا، ہمے یکیں روانیت ءِ سرا گون ایں کہ ہزاراں مردمانی گس ویران بوتگاں، ہزاراں چک جنوزان بوتگاں، ہزاراں چک چورہ بوتگاں اور زال جنوزان بوتگاں، ہزاراں گسانی چراگ مرتگاں، بلے کساں نہ مارتہ کہ اے شیرکنیں زہر کہ چہ ایٹم بمب ءَ چہ مستریں طاقتے داری، منی گس ءِ تہا منی چل ءِ سرا ردگا ایں پہ آؤکیں نسل ءِ واستہ، آؤکیں اوبادگ ءِ واستہ۔ بلے مروچی ما اگاں وت یک نیمگے گندگا یاں کہ مئے ورناہانی تہا یک جذبہ یے اہتہ، یک احساسے اہتہ، یک مارشتے اہتہ، ہمے بابت ءَ، ہمے جیڑہ ءِ سرا، ہمے جنجال ءِ سرا، بزاں ما نشہ ءِ گپا یاں، منشیات ءِ گپا یاں کہ کجام شکل ءَ اور چنچو رنگ ءَ مئے چاگرد ءِ تہا تالان ایں۔ ہنو یک جوشے، یک جذبہ یے، یک احساسے، مارشتے کہ اچ بلیدہ الندور ءَ چہ پاد اہتگ ات اور تانکہ اوورآل مکران ءِ تہا شنگ ءُ تالان بیتگ ءَ، ہمے مارشت گس گسانی تہا اہتگ اور ہر کس ہمے مارگ ءَ ایں کہ واقعی منی زندگی ءِ مستریں جنجال نشہ ایں، منی چاگرد ءِ ردوم ءِ مستریں جنجال نشہ ایں۔ ہمے جنز ءِ دیما برگ ءِ ہاترا مروچی ما تران مراگش ءَ مہمان کرتہ، دعوت داتہ واجہ برکت علی بلیدی صاحب کہ آ مروچی مئے مہمان تران مراگش ءَ اور ہمے جنز ءِ یک شریں پدیانکے کہ مخلوقات ءِ تہا ہمے آگاہی ءِ مہم ءَ گون ایں گوں۔ منتوار واجہ حاجی صاحب کہ تو مروچی آہتے مئے تران مراگش ءَ۔ بندات ءَ ما ترا جست کناں کہ تئی شمئے یکے شمئے منواراں کہ شما یک جوانیں جہدے زرتگ ءُ جوانیں مارشتے زرتگ تالان کنگ ءَ، الما شمئے کار سہڑاگ ءُ ستا کرزاں۔ شما دراہیں جنجالاں پیش اولی براں منشیات یا نشہ ءِ ہلاپ ءَ گامگیج زو، اے ہیال چطور شمارا آت؟ اور ہمے جنز ءِ شمئے ٹارگٹ بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم۔ کلاں چہ پیش ما تئی منتوار ایں کہ تو اے وڑیں یک مزنیں مسئلہ ءِ سرا، جیڑہ ءِ سرا وہد کشے تو یک پروگرام ایر کو۔ اے مئے علاقہانی توکا دراصل استیں و یک سکیں کوہنیں معاملہ و یک سکیں ناسوریں یک بلاہیں جیڑہ۔ ایشی سرا انوں کہ ما ایکشن آناں زرتہ، ایشی چہ پیسر ہم وقتاً پہ وقتاً مخلوق ءَ اے چیز ءَ را مارتہ کہ مئے نوجواناں اے تباہ کنگا انت، مئے آؤکیں نسل ءَ را اے تباہ کنگا انت، اے پہ ما نسل و نوجوان و ورنا و ینگسٹر ہچ چیز نیلگا انت۔ اے مئے علاقہانی توکا تباہی پھیلائینگا انت۔ ایشی سرا وقتاً پہ وقتاً کار بوتہ، کسانیں کسانیں پیمانہاں میتگانی توکا نوجواناں، باشعوریں نوجواناں، ہماہاناں کہ ہمے شعور و زانت و فکر بوتہ، یقیناً آہاں کار کتہ۔ بلے اے رندا کہ ایشی سرا نوجواناں کہ یک شریں ٹوہیں پیمانہ یا گامگیج زرتہ، اول و ما ہما کوہنیں تجرباتاناں چارتہ کہ آہانی ناکامی ءِ سبب چی بوتگاں۔ تو ہما تجرباتانی بنیاد ءَ ایشرا زرتگ و دیما بران کتگ کہ چو ہماہانی پیما ہما کوہنیں پروگرام کہ مردماں کتگاں، آہانی پیما ناکام مبی۔ مرچی اگہ اے سوبمند بوتا، ایشی سوبمندی ءِ یک مستریں وجہ ہمیش انت کہ انچو یک ایموشنلی یا جذباتی اندازے اشرا زورگ نہ بوتا۔ ایشی سرا علاقہ ءِ تمامیں مخلوق، علاقہ ءِ تمامیں نوجوان نشتگاں، ایشی سرا فکر کتا، ایشی سرا مشورہ کتا، ایشی سرا یکے دگرے رائے زرتا اور ہما کوہنیں وجوہات کہ بوتگاں آیانا چارتا، ہما ریزنانا چارتا کہ چدو پیش ایشی سرا کہ گامگیج زورگ بوتگاں، آ پرچہ پہ منزلے سر نہ بوتگاں، آیانی ریزن چی بوتگاں۔ تو سجیناں چہ پیسر علاقہ ءِ مخلوق ءِ اور نوجوانانی کہ ہما میٹنگ کہ بوتگاں گوں ما، آیانی توکا مئے اولی ئیں بندات و بنگیج گوں ہمے گپانی سرا بوتا کہ ایشرا بالکل غیر سیاسی کنگی ایں۔ گو کہ ما نہ سیاستدانانی خلاف ایں اور نہ ما سیاست ءِ خلاف ایں اور اے تمامیں مخلوق ءِ گوما ہمراہداری کنگا ایں۔ گیشتریں مخلوق ءِ تعلق گوں یک نہ یک سیاسی پارٹی ءَ یا یک نہ یک مذہبی پارٹی ءَ آہانی تعلق ضرور استاں، بلے اے معاملہ ءِ سرا ما سیاست ءَ را یک کرے ءَ کتا، علاقہ ءِ کہ ہمے مسئلہ بوتا، ایشی سرا کس ءَ سیاست کنگ نہ لوٹتا، و ایشی سرا کسے ءَ کہ استیں دگہ فوٹو سیشن نہ لوٹتا، دگہ کریڈٹ نہ لوٹتا۔ تمامیں مخلوق ءِ متفقہ فیصلہ بوتا کہ ایشی سرا ما تمامیں علاقہ ءِ مردم کہ آیانی تعلق گوں کجام سیاسی پارٹی ءَ بہ بی، کجام مذہبی پارٹی ءَ بہ بی، کجام مذہب ءَ بہ بی، اور آ کجام کارے مردماں، چاہے آ یک ڈاکٹرے، آ اسٹوڈنٹے، آ ٹیچرے، آ کہ استیں شوانگے، آ تاجرے، یا کجام گوں طبقہ یا کجام گوں لین و دین یا گوں آئی وابستگی ایں۔ فقط اور فقط ادا کہ آ ایز یک سوشل ورکرے اور ایز یک جو استیں ہما کارے کہ ما شروع کتا اور علاقہ نوجواناں شروع کتا، آئی یک داروکے اور ایز یک علاقہ سپاہی۔ تو ہمے حوالہ ءَ تقریباً تو گوشت کنے تا 10، 15، 20 روچ ءَ تک تمامیں علاقہ ءِ مخلوق ءَ را، اودے معتبرینانا، اودے پیر و کماش و واجہانا ما یکجا کتا و اے چیز ءِ سرا متفق کتگاں کہ اے ناسور، اے شیطانیت، اے موت ءِ سوداگر، اے انسانیت ءِ قاتل کہ مئے گوں شمئے علاقہ ءِ توکا کپتگ و اے مئے آؤکیں نسل ءَ را تباہ کنگا ایں، ایشانی دیم مارا چہ رنگا دارگی ایں۔ تو تمامیں مخلوق ایشی سر متفق بوتگاں اور تماماں وعدہ و قرار کتگ گوں یکے دگرے گوما کہ ما ایشی سرا بالکل یکیں پیجا ایں، یک جاگہ ایں اور ہر کس جو استیں ایشرا اون بکن تو ہمے بسمجھی کہ منی مسئلہ ایں اور ایشرا کہ استیں غیر سیاسی بنائینتا اور دیما بران کتا۔ اول کہ افتتاح و بنیاد کہ بوتا ایشی اے ڈولا ایر کنگ بوتا۔ پدا مئے نوجوانانی توکا ما یک چیزے دیستا کہ آیانی توکا یک انچیں جذبہ یے بوتا، یک انچیں جنونے بوتا، یک انچیں حب و واہگے بوتا کہ آہاں وتی ہما علاقہ ءِ بزگی، ہما نوجوان کہ گتا آورتگاں کہ یا کہ ہما کنوک بوتگاں یا بہا کنوک بوتگاں، بجائے کہ آہاں چہ یک نفرتے بکن، یک انچیں محبتے گوں آہاں بوتا کہ اگہ کسی ءِ ہما مردم وارث بوتا یا وارث نہ بوتا یا رشتہ ءِ گناہی بوتگے نہ بوتگے، بلے یک انچیں محبتیں، یک انچیں ہمبلیں، یک انچیں مہرے ءِ گوما آہانی دیکھ بھال و آہانی گرودار و آہانا سمجھائینگ شروع کتا کہ ما ہما اول روچاں زانتا کہ مئے اے نوجوانانی جذبہ کہ شروع بوتا و اے رنگا ایشرا کہ دیما برگا ہاں، گوں بالکل نیک نیتی ءِ گوما ما اول روچاں زانتا کہ اے پروگرام، اے کہ استیں موومنٹ کہ اسٹارٹ بوتا، چہ باقی کوہنیں انچیں مختلفیں اور اے یک جاگہ یک منزلے را سر بی۔ تو ما ہمے سرپد بیں کہ علاقہ ہانی توکا یا چاگردانی توکا ہر وقت کہ مسئلہ باں، جیڑہ باں، قومانی توکا یا کہ کسے پہ زانتکاری کپی تو کہ یا کہ استیں غیر دانستہ کپی یا شوقیہ کپی، تو علاقہ ہما چیزے کہ مردم سرپدی ایں، اے آہانی فرض بنی، ذمہ داری بنی، ایشی اگہ ما کنگا ایں یا علاقہ مردمے کنگا ہاں، ما سرپد بیں کہ اے مئے فرض ایں، مئے ڈیوٹی ایں، ما وتی ڈیوٹی انجام دیگا ایں۔ ہمے ڈیوٹی کاش کہ ما 20 سال پیسر انجام بداتیں، بلکہ اے رنگیں تباہی نہ اتکگا۔ انوں تو اندازہ بجن، تئی وتی تعلق گوں ہمے علاقہان انت، تئی وابستگی گوں ہمے علاقہان انت، تو اندازہ جت کنے کہ بلیدہ و زامران ءِ پیمیں یک کسانیں آبادی علاقہ ءَ، یک کسانیں میتگے ءَ 1000 ءَ چہ گیش، 1500 ءِ نزدیک ءَ نوجوان ایشی توکا پستگ اَنت۔ تو 20 سال ءَ پیسر ایشانی تعداد زیادہ 10 نہ بوتا، 10 سال ءَ پیسر ایشانی تعداد 100 نہ بوتا۔ ہما 20 ءِ تعداد 100 ءَ کہ شتا، 100 ءِ تعداد 1500 ءَ اتکا۔ تو ما ہمے سوچتا، فکر کتا، اود ءِ علاقہ ءِ باشعوریں مردمان، اسپیشلی نوجواناں کہ آ قابل تعریف آں، آہانی جہد ستا کرزی، آہانی جہد ءَ و آہانی محنت ءَ کہ استے ما سلوٹ پیش کنیں۔ آہاں ہمے چیز مارتا کہ اگر ما ایشی دیما مداریں، یک بیستے ءِ تعداد یا یک مردمے ءِ تعداد، تو گوشت کنے کہ اول سرا یک مردمے بوتا، مرچی چہ 20، 25 سال ءَ ساری یک مردمے ءَ شروع کتا شرا، یک مردمے ءِ تعداد رو 1500 ءَ رسی، گڑا 1500 ءِ تعداد 10 سال ءَ چہ بعد کجا رو؟ اگر ایشی دیما ما مداریں تو آؤکیں 10 سالاں اے بالکل تباہی جوڑ کاں، علاقہ ءِ توکا تئی نسل ءَ ختم کاں، تئی نوجوان ختم کاں۔ تو ما ہمے اے چیزاں سوچتا و اے چیزاں را دیما برتا۔ جی حاجی صاحب، ہمے گپ ءَ تو گوشگ ءَ ات، یک گپے جوانیں گپے کہ تو گوشگ ءَ ات کہ مئے کرا ما ہچ سیاسی پارٹی، مئے کرا دوہیں پارٹی گون انگوں، ایشی تہ کس مطلب سیاست نہ کنگ ءَ یا کہ کس گوشے نہ، پرچا کہ اے انچیں مسئلہ اے کہ اے درہیں زندگی ءِ مسئلہ ایں، یک گروہی ءِ مسئلہ نہ، یک مذہبی ءِ مسئلہ نہ، یک علاقائی ءِ مسئلہ نہ، یا کہ یک پارٹی ءِ مسئلہ نہ۔ اے جوانیں گپے کہ درہیں پارٹی ایز اے زندگی، ایز اے یکجہتی، ایز اے بلوچ وتی کنٹریبیوشن ءَ دئیگ ءَ آں۔ بلے یک جیڑہ ءِ ہلاس کنگ ءِ واستہ، جنجال ءِ ہلاس کنگ ءِ واستہ آئی زانگ و بون ضروری ایں۔ یک گپے تو جنگ ءَ ات انوں کہ 1500 بلیدہ ءِ کسانیں یک میتگے تہ بلیدہ ءِ آبادی اگاں تو بچارے اور 1500 ءِ یک میتگے اگاں بچارے، مطلب اے چو دگہ رنگے یک عجیبیں چیزے کیت، یک خطرناکیں۔ گڑا ہمیشانی وجہ چی بوت کرت کن؟ اے کسانیں علاقہ یا انچو تعداد مردم نشہ کنگ ءَ، ایشی وجہ چی بوت کرت کن، ریزن؟ وجہ یکے و ایشی مستریں وجہ تو گوشت کنے کہ جہالت، ناخواندگی، بے تعلیمی، ناسرپدی، ایشی مستریں وجہ ایں۔ اور دومی بے روزگاری ایں، اود مردمان روزگار نے، ناسرپداں، چیزے سرپد نہ باں۔ بازیں مردم انچو کہ من گو، شوقی ہم توکا شتگاں، بازیں مردم کہ استیں سنگتے، سوسائٹی ءِ ہمائی وجہ توکا شتگاں۔ بلے اگر مرچی مارا علم و تعلیم و اسکول و کالجز و یونیورسٹیز اگاں ببوتیناں، تو ما ہمے سرپد بیں کہ شاید مئے حال اے مبوتیں۔ ما وت ہمے سرپد بیں کہ ایشی مستریں سبب بے تعلیمی ایں کہ ما چہ علما سک دور ایں۔ مئے علاقہانی توکا، دور درازیں علاقہاں، کسانیں کسانیں میتگاں، اودا اگر اول و بازیں جاگہاں، بازیں میتگاں اسکولی جند وجود نیست، اگر ہستن تو اودے، ما نہ لوٹیں کسی مخالفہ بکنیں کہ پرچہ مئے کار کہ ما شروع کت اول روچا مئے یک ایجنڈا ءِ سرا کار ایں۔ مارا گوں باقی نے معاملات، نے دگہ چیزے، نے دگہ مسئلہ یا ما گوشتہ مارا ہچ تعلق نہیں، ما کسی مخالفہ مکنیں۔ اور وتی ہما ڈائریکشن کہ مئے دیما ایں، ما ہما ڈائریکشن ءَ برویں، وتی ہما گول کہ ما ایر کتا، فقط ما وتی ہما گول ءَ اچیو کنگ ءِ واستہ وتی اسٹرگل ءَ بداریں۔ آئی توکا مارا اگر یک سالے بہ لگی یا آئی توکا مارا 10 سال بہ لگی۔ اور ہمے گپاں من انچو کہ ساری ءَ گوشت، من وت حیران اوں کہ مرچی 3 ماہ گوستا، چارمی ماہ شروع بوگا ایں، بلے مئے مخلوق ءِ جد و جہد، مئے مخلوق ءِ محنت، مئے مخلوق ءِ جذبہ، مئے نوجوانانی جذبہ، بلیدہ و زامران ءِ مردمانی یکجہتی، ہمگامی و تپاکی ہما رنگا ایں کہ اولی روچ ءَ بوتا، بلکہ روچ پہ روچ آنی جذبہ بڑانا۔ تو من دومی نیمگ ءَ روگ نہ لوٹیں، بلے پدا ہم اے گوشگ ضرور لوٹیں کہ ہما بازیں کہ ہستاں اسکولز وغیرہ بنداں، اودا وانگ و علم ءِ نیمگ ءَ مخلوق ءَ را نیمگ ءَ برگ نہ بوگا ایں۔ تو ناخواندگی ایشی مستریں سبب ایں، جہالت، جاہلی، ناسرپدی، وتی بد و نیک ءِ نزانگ، اور اے کہ است آئی مستریں وجوہات آں۔ باقی ایکٹیویٹیز اودے ہچ نے، نے اسپورٹس ءِ مئے علاقہ ءِ توکا ہا، نے روزگارے ہا، نے اودے فیکٹری ہا، نے اودے دگہ کارے ہا، نے دگہ دندائے ہا۔ انچو کہ گوشنت کہ خالی دماغ شیطان ءِ لوگ ایں۔ دماغ کہ خالی ایں، ہچ مان نے و ضرور یک چیزے مانی بی، دگہ چیز و نہ رسی، اودے کرش رسی کہ 24 گھنٹہ۔ جی، جی۔ وتی ہوم ڈیلیوری ہم رسی، ہما کہ استیں میتگانی توکا تئی مہمانے کہ بیگاہ ترا 4 بجہ، 5 بجہ چہ رند ٹماٹرے نہ رسی، بلے اودا کرش، شیشہ اور باقی کہ استیں نشہ 24 گھنٹہ اویلیبل آں۔ تو ہمے وجہ بوتگ کہ نوجوان ایشی توکا پستگاں۔ یک مستریں وجہ اوں منی چم ہمیش انت کہ ہر جاگہ اویلیبلٹی کہ ہر جاگہ ترا چو ٹماٹر پیماز ءِ وڑا بقول تئی کہ دست کپیت ایں۔ دگہ یک گپے ٹماٹر پیماز وجہ نہ رسی، بیگاہ شپا نہ رسی، اے شپا 24 گھنٹہ رسی، ہوم ڈیلیوری رسی۔ ہاں، سک سہولت کار ایں، ایشی بابت جوان ایں۔ حاجی صاحب، یک شمئے اے کاراں کہ ہما بابت گپ کناں، گڑا سے کار بزاں شمارا گوں۔ یکے وشی کہ نشہ ءِ ہلاپ ءَ مردماں تیار کنگ، دومی نشہ بہا کنوکاں کنٹرول کنگ، سیمی ہمے نشہ کنوکانی علاج کنگ و ایشاں ریہیبلیٹیٹ کنگ۔ ایشاں شما چہ پیم ءَ کنگ ءَ؟ یا شما سرکاری کمک ءِ پشت ءَ گوں یا کہ شما وتی کمک ءَ اے درہیں کاراں ہوار کنگ ءَ، ایشاں ترتیب چے وڑا ایں؟ جی واجہ، بالکل، مئے و بنیادی کہ ما بنیاد کہ ایر کتا، اول سرا مئے و کار اے اودا اویئرنس پروگرامانی بوتا کہ یک برے ما ہما مردم کہ پستگاں، بیچارگ مفلوج بوتگاں، آ کہ شتگاں و آیانا ما دوبارہ ریہیب کنگے کوشش بکنیں ضرور، آیانا بچارینگے، آیانا در کنگے، آیانا علاج کنگے ما ضرور کوشش کتا اور انگا کنگا ایں۔ بلے اولی سیڑھی کہ مئے بوتا، اولی مئے کار کہ بوتا ہا اویئرنس پروگرام بوتگاں، وال چاکنگ ءِ صورت ءَ، پمپلیٹنگ ءِ صورت ءَ، بیگاہ ہما جاگہ کہ باز مردم نشتگاں، آودا نوجوان شتگاں، ہمیشی بارہ سرپدی داتا مخلوق ءَ را۔ تو ایشی توکا مئے اویئرنس پروگرام، ہما مسجد کہ بوتگاں، جامع مسجد، آئی ءِ توکا علماء کرام مئے گوما شریں تعاون کتا اور جمعہانی روچ ءَ کہ ہما بیان بوتا، آودا مسلسل باز وہداں تقریباً تو گوشت کنے 8، 10 جمعہ تک بغیر نشہ ءِ خلاف ءَ دگہ بیان نہ بوتا۔ اے اویئرنس پروگرام بوتگاں کہ ما کتگاں، اے طریقہ کار بوتگاں۔ اور دومی مئے طریقہ اے بوتگ کہ بلوچی میتگ بوتگاں تو بلوچانی توکا، بلوچانی روایتانی توکا ما چارتگ کہ اگر علاقہ ءِ توکا گونڈیں غلطی کنت تو آئی مستریں مردم ءَ را باید بگرے۔ آئی مستریں مردم ءَ را تو اپروچ بکنے کہ تئی زہگ ءَ، تئی چک ءَ اے غلطی کتا، لہذا ایشی دوبارہ تو دیما بدار کہ اے غلطی ءَ دوبارہ مدورائینی۔ تو ہمے پیما ما اے واجہانی، ہمے بہا کنوکانی، صدانی حساب ءَ بوتگ ہمے بہا کنوک، تو یک کمیٹی ءَ آہاں کنٹرول کت نہ کتا، ہر میتگ ءَ بلیدہ کسانیں کسانیں میتگ میتگیں، تو ہر میتگ ءِ کمیٹی ءَ وتی ہما علاقہ ءِ بہا کنوکاں یک برے وتی کرا لوٹارینتا پیار محبت ءِ سرا کہ واجہ شما اے کارا کنگا ئے، چد و پیسر علاقہ یلہ بوتا، شما کتا، بلے نوں شمئے ما منت ءَ گریں اگہ شما اے مکنے۔ آئی چہ بعد بازیناں بند نہ کتا، پدا آنی لوگاں شتگیں، آناں منت سماجت کتا۔ آئی چہ بعد نوں ہما انتظامیہ ءِ ذریعہ گرائینگ و یا وت نوجواناں وتی جانانی پرواہ ہم نہ کتا، شتگ گپتگ انت و سرکار ءِ دستا داتگ انت، تو اے سلسلہ چلتا۔ باقی انچو کہ تو گوشت سیمی مئے بوتا ایشانی ریہیبلیٹیشن سینٹرز آں منتقل کنگ، پرچہ کہ مردم یا نشہ کتا، جب تک آئی علاج مبی، آ وتا وت مے بی ہزارانی توکا بوت کن کہ یکے یلہ بدن سکیں مضبوطیں مردمے، بلے گیشتر ایشانی ہمے بوتگ انت کہ ما کہ یک ٹیمے بند کتا و بازار کہ ہچ نہ رستا، ہمے بہا کنوک اتکگاں باقاعدہ مئے کرا کہ یا و پچی بکنے، ہمے نشہ کہ شما بند کتا مئے مارا نہ رسگا ایں، یا شما پچی بکنے یا جو استے مارا علاج کنائینے یا وتی گاڑیانی ٹیرانی چیرا بدی مارا بکش، ما انو عذاب ایں، مارا درداں کشتا۔ تو ما چارتا ما و مردم کے فائدہ دیگا درتکیں، کسی را سزا دیگا در نیتکگیں۔ اے مئے علاقہ مردم آں، مئے وارث آں، اور ما انسانی ہمدردی بنیاد اشرا کتا، تو ما ہمیں سمجھتا کہ اگر ما اشانی علاج ما کنائینے، اے ہما انسانی حقوق کہ استیں ادا پامال بی۔ اور اے اگر بلی مرچی پستگاں نشہ توکا ما اشاں علاج بکنیں، اشاں انسان بہ بنائینیں، بیاریں وتی صفانی توکا۔ ایشاں ما ہچ وڑا کہ استیں اے وڑ مکنیں کہ مخلوق اشاں نفرت بکن۔ تو ایشانی واسطہ ما سلوٹ کنیں نوجوانانا، آہاں مئے گوما تعاون کتا رضاکارانہ۔ اور ما اولی سرا کہ شروع کتا، ہمود ایک are H C hospital بوتا۔ ہما are H C hospital ءَ یک ریہیبلیٹیشن سینٹرے نوجواناں وتی مدد وت تحت ءَ بنائینتا۔ بلیدہ بوتا؟ ایشان ہمود میڈیسن داتا۔ تربت ءَ؟ بلیدہ، جی آؤ۔ جی، جی۔ بلیدہ۔ اود مئے ہما علاقہ کہ ڈاکٹر بوتگاں، آہانی ہم جہد ستا کرزی، آہانا ہم ما تئی پروگرام ءِ توسط ءَ بالکل سلوٹ کنیں، پیرامیڈیکل ٹیم ءَ را۔ آہاں مئے گوما سکیں شریں اندازے ءَ تعاون کتا۔ آہانی ڈیوٹی، ڈاکٹرانی اگر تو بگر صحبہ ءِ سرا تا 5 بجہ ایں، ہمے ڈاکٹر 24 گھنٹہ ڈیوٹی داتا، وتی لوگاں نشتگاں، ہمودو اسپتال ءَ وپتگاں۔ اور ہما نوجوان کہ ایشانی سیکورٹی واسطہ بوتگاں، آ نوجوان شپ ءِ توکا کستیں 20، 20، 30، 30 نوجوان شپا، 20، 30 نوجوان روچا اود ڈیوٹی داتا تاکہ ہمے متچاں مرواں۔ اور شروعات ءَ مارا باز پریشانی بوتا ایشانی دارگ ءَ۔ پدا ایشانی تعداد من چو ترا گو کہ سک باز ایں، آ ریہیبلیٹیشن سینٹر ایشاں جاگہ نہ کتا۔ پدا ما کہ استیں یک علاقہ توکا کہ تو یک کارے کہ کنے، یکے چکا علاج کنے، دومی ہما علاقہ مردم، ہم مردم مجبور ہم بیچ وتی علاقہ مخلوق ءَ۔ اور مئے پروگرام ہمے بوتا کہ ما درست علاج بکنے، یکے بکنے، یکے مکنے، ہما کار کپی مبی، انکمپلیٹ ما یلہ مدیں۔ پدا ما کراچی ءَ راہ داتگاں مردمانا۔ کراچی ءَ ادا ہشت سینٹرے کہ ما زانتا، آ تو حدی ءَ تک گوشت کنے کہ درو پر بوتگاں، جاگہ نہ بوتا، پدا ما کوئٹہ ءَ راہ داتگاں۔ کوئٹہ ءَ چہ رند، چیز یک سینٹرے تربت ءَ بوتا، سرکاری ءَ، بلے یارا، مئے مخلوق وت تاوان کنگ ءُ چلائینگ ءَ، تنیگہ تک سرکار آئی توکا چشیں انگا فیسلٹیز نہ آورتا، میڈیسن وغیرہ ءَ، ہما کہ ٹیم ہستیں، البتہ سرکار ءِ گیں، بلے باقی ورگ اور میڈیسن اور اے دگہ کہ اخراجات ہستاں، ہاں، عوام وت برداشت کنگ ءَ ایں، ہم بلیدہ زامران مخلوق وت برداشت کنگ ءَ ایں۔ تو انوں اے ٹیم ءِ توکا بلیدہ ریہیبلیٹیشن سینٹر ءَ تقریباً زی ءَ تک 140، 150 مردم بوتگاں، بلے زی تقریباً 60 ءِ قریب ءَ اودا چہ ڈسچارج کنگ بوتگاں۔ اور کراچی ہم شریں تعدادی ءَ علاج بوگا ہاں، کوئٹہ ہم بوگا ہاں، تربت ہم بوگا ہاں، اور انگا مارا جاگہ نہیں۔ ہر روچ مخلوق ءَ کہ منی چوک شما نہ برتا، باقی شما برتگاں۔ بلے ما انشاءاللہ ہمیں 1500 کہ ہستیں، ما ایشان چہ یکی ہم نہ بچائینے۔ اور مئے کوشش بی کہ علاج چہ بعد ہوں ایشانی سرا ما وتی ہما نظر ءَ ایر بکنیں۔ ہرچی کہ علاقائی کاراں، کسانیں روزگاراں، ما گوں مخلوق ءَ ہمیں ریکویسٹ ءَ کنیں اور مردمان ما گوشیں کہ اے رنگیں مردم مئے کرا، پرچہ کہ مئے علاقہ چیزے کاروبار ہستاں، بلے ہمیں مردم اگر کت بکننت ایش، جیسا کہ مئے گت بلیدہ ءِ وڑیں جاگہ یا 8، 10 مردم حجامی ءِ روزگار ءَ بوت کت کن، 20، 30 مردم درزیگری ءَ لگت کن، اور ایشی ءَ چہ علاوہ کہ استیں اود پلمبرنگ ایں، ٹائل ءِ جنگ ایں، لیبر ایں، دکانانی مزدوری ایں، کسے ءَ را ڈیزل ءِ ڈپو یا آئی مزدوری ایں، باغانی سرا بچکیں مردمانا بوتا ضرورت بی کار کنگ ءِ واسطہ۔ تو اے ڈسچارج بوگ نوکی زی شروع بوتا۔ ایشی ءَ چہ بعد انشاءاللہ مئے ہمے پلان ایں کہ ہمے مردمانی نام ما وتی کرا نوٹ کتگاں اور علاقہ ما ہمے گپ پھیلائینتا اور اناؤنس کتا کہ کسے ءَ را کار ءِ واسطہ، روزگار ءِ واسطہ مردمے ضرورت بی، ہمے کرا اویلیبل آں۔ تو مئے کوشش ہمیش ایں کہ ایشانا علاج ہم بکنیں اور ہرچی مئے دستا بوت کت کن، ما آہانا روزگار ہم بدیں انشاءاللہ۔ جی واجہ، یک گپے جوانیں ایش کہ ما ترا جست کناں کہ شما تو پیسرا گوشگا ات کہ مئے جنز ءِ تہا اے ہمے کہ مریض ءَ شما داخل کنے، ریہیبلیٹیشن ءَ ایشاں برے یا کہ ڈیٹاکسیفیکیشن ءَ ایشاں دئے، اخراجات اور خرچ و اے چیز و جدا ہاں کہ ہر یک 1500 مریضے، یکے ایشی و سک بلاہیں گپے، یک مزنیں چیزے۔ بلے تو پیسر ہمے گپ ءَ جنگا ات کہ مئے جنز ءِ تہا مطلب جتا جتائیں پارٹیانی مردم گوں، جتا جتا مذہبی گروپانی ہوں گوں، بلے من دیستگ کہ مطلب پارلیمانی لیڈر اوں مانش، سینیٹر اوں مانش، بلے اے جنز ءَ را بلوچ ءَ را چوشیں میڈیا ءَ نے کہ آئی زبان ءَ توار ءَ برزا بہ یا دگہ جاگہے ءَ بہ یا چوشیں سرکارے ہم نے کہ آ وتی شریں گلگے یا شریں چمے ءَ گریت کرت بکن۔ گڑا اے جنز ءَ را ہمے مردم کہ شمئے تہا گون گوں، ایشاں نہ کہ اسمبلی ءَ نہ کہ سینیٹ ءَ چوشیں ہچ قراردادے یا منگ نامہ یا ڈیمانڈے پہ ایر نہ کرتہ ایشی بابت، حالانکہ کینسر ءِ بابت ءَ گپ بوتہ یا کہ کینسر ہوں بیماری یے، بلے ایشی کینسر ءَ چہ خطرناک تریں کہ ہر کس ایشی واستہ بلاہیں اسپتالے مکران ءَ ڈیمانڈ کنگ ءَ کس ءَ نہ کرتہ۔ اور اے جنز ءَ چہ باوجود انگت ءَ گپ نہ کنگ ءَ آں، وجہ چی ایشی؟ اے وجہ باز یک زبردستیں کوئسچنے تو کو۔ منی جندارا وت یک بلوچستان اسمبلی ءِ ممبرے ءَ، نام ءَ نگری، من ءَ وت فون کتے، گوشتے کہ ما ایشی سرا بلوچستان اسمبلی ءَ یک قراردادے آرگ ءَ ایں۔ من ءَ ایون ڈیٹ ہم گوشتے کہ پلان ڈیٹ ءَ ما ایشی سرا قراردادے کاریں۔ بلے ما ہمے سرپد بیں کہ ڈرگ مافیا ایں، سک پاورفل آں۔ مے بی جو استے ہمے گپ شنگ بوت اور آ مردمانا منع کنگ بو، تو مارا اے گپ ءِ سرا کمو ناامیدی اور مایوسی بوتا۔ مارا چمے وتی علاقہ ءِ نمائندہ ہاں، پرچہ کہ علاقہ تہنا مے و نہ، یک مردمے علاقہ ءِ ٹھیکیدار نہ، یک مردمے علاقہ ءِ سجے مسئلہ ہاں زرت کت نہ کن۔ اور اے علاقہ ءِ نمائندہ ہاں، آہانی فرض ایں کہ اے چیزاں بکناں، اسمبلیانی توکا اے آواز ءَ چست بکناں۔ ایشی سرا قانون سازی بکناں۔ اے ہمے نشہانی بہا کنوکاں کہ ما گریں، برے انتظامیہ دستا دیں یا انتظامیہ ایش ودگی، تو شاید ملک قانون توکا چوشیں چیزے نے کہ اشانا بلائیں سزائے برسی، یک دو ماہ توکا در کہاں۔ تو ما چمی واجہاں کہ اسمبلی توکا نشتگاں، تئی پروگرام توسط ریکویسٹ کنیں کہ اشی توکا قانون سازی بکنن تاکہ ہمیں نشہ بہا کنوک کہ انسانیت قاتل ہیں۔ یک مردمی یا مردمی کشی تو آرا قاتلے سمجھے، اور یک مردمی ہزاراں نوجوان کشی تئی دل ء قاتلے نئے۔ اور ایشی ء چہ علاوہ مئے سوسائٹی ء توکا ہم لہتیں چیز ہستن کہ آ مردم را پدرد کناں۔ یک مردمے نشہ کام غلطی ء چہ پستا، آئی کجام مجبوری بوتا یا کہ غلطی ء سرا شتا یا کہ کجام پریشانی ء سبب ء شتا، ما آئی ء را درگیجگ ء کوشش نہ کنیں کہ چیا شتا، ما آئی ء چہ نفرت کنگ ء لگیں۔ علاقہ ء توکا، سوسائٹی ء توکا، معاشرہ ء توکا آرا نشئی سمجھگ بی و کس آئی دیوان ء نہ نندی و وتی دیوان ء آرا کہ استیں کس جاگہ نہ داں۔ آئی گوما ایون دست ملائینگ ء کس گوارہ نہ کن۔ بلے دومی نیمگا ہمے زہر فروش، ہمے قاتل، ہمے کستیں شیطان، ہمے ڈرگ مافیا کہ ہزاراں نوجوانانی قاتل ہیں، آرا مردم واجہ گوشاں۔ واجہ ہیں، ای چو کموکے سکیں گڑبڑیں گپے و سکیں کستیں پریشان کنیں ہبرے اور سوسائٹی آنی توکا ہچبر ای رنگیں سوسائٹی ڈیولپ بوت نہ کن، دیما شت نہ کن کہ ہما اصل حقائق تو پرچہ نہ چارے کہ ہمارا تو نفرت بکن کہ قاتل ہیں، نوجواناں تیاں تباہ کنگا ہیں، نسلاں تباہ کنگا ہیں پہ چار کلدارے خاطرا۔ اور دومی ہما بدبخت کہ اے کارا کنگا ہیں، آ ہوں ہما کوہنیں بہا کنوکاں بچاری کہ کوہنیں بہا، پرچہ چیزے استن واجہ خدائی نظام آں۔ مکافات عمل ہم یک چیزے نام ہے۔ جی، جی۔ تو یکے چکا زہر دیے، تئی چک ہم نہ بچی۔ تو مرچی من ترا چیلنجی گوشی کہ سجیں بلوچستان ء توکا برو۔ سجیں بلوچستان ء یا پاکستان ء یا دنیا ء تو بچار کہ ہما مردم کہ اے زہرا بہا کنگا ہاں، ہما مردم کہ انسانیت ء قاتل ہاں، آہانی کجام نسل بچتا؟ آہوں نہ بچ، آہاں اللہ گی۔ جی، جی۔ تو اے چیزانا باید ما بچاریں، مئے سوسائٹی، مئے نوجوان، مئے مخلوق، مئے علاقہ مردم، سرپدی مردم، اے چیزا ما تئی پروگرام ء توسط ء گوں اے پیغام ء دنیا ء رسینگ لوٹیں کہ ہمے مردم کہ نشہ کنوکاں، ایشاں چہ نفرت مکناں۔ جی، جی۔ ایشاں بیاراں وتی نزیک ء بنادیناں، ایشاں جست بکناں کہ پرچہ اش تو پستگ ء، ایشی ریزن چی ہیں؟ جی۔ اور آ مردماں اوں نفرت مکناں کہ بہا کنوکاں، آہاں اوں کنونس بکناں، آہاں اوں بیاراں وتی کرا کہ بھئی ما شما یکیں علاقہ مخلوق ہیں، اے علاقہ مئے شمئے درستانی ہیں۔ باندا مئے شمئے نسل درستانی ہمے در رداں۔ جی، جی۔ تو اگہ اے چیزا کنے، تئی آؤکیں نسل ہم نہ بچی۔ تو ادا دگرے چکا زہر دیے، تئی چک ہم نہ بچی۔ آئینا ہوں کنونس بکناں، آئینا ہوں بگوشاں، آئینا ہوں ہمے چیزا کستیں بسمجھائیناں کہ اے نسلا تباہ مکنے، ہرچی شما کتا شما بسیں۔ اور دیما کستیں اے چیزا را ختم بکناں اور یک شریں چیزے بزوراں تو ہمے نوجوانانی گوں ہمراہ بہ بن کہ اے کارا دیما برگا۔ جوان واجہ، یک گپے تو جوانیں جے کہ بایدیں سرکار یا ہما سرکاری مردم یا ہما بلوچ کہ پارلیمنٹانی تہا نشتگاں یا کہ سینیٹانی تہا یا کہ نیشنل اسمبلی یا کجام ادارہ ء تہا نشتگاں، آ بایدیں اینکسیں بلاہیں جیڑہے یا اینکسیں بلاہیں جنجالے اور پد ہنو کہ مردماں کارا کنگا ایشان اپریشیٹ بکناں اور کمک بکناں۔ حاجی صاحب، من تئی باز وہد نہ گراں، ما چون کوشش کو، چہ پروگرام ء چہ پیسر، سے چار روچ پیسر کہ ما اسد بلوچ ء روں بیاراں گوں، پرچہ کہ سوشل ویلفیئر منسٹر ہمائیں، اے منشیات اے چیز سر، بلے من دستی نہ دا، من جواب نہ دا۔ من ترا دگہ جستی کناں کہ تئی باز وہد نہ گراں، مختصراً من ایش بگوش کہ شمئے ٹارگٹ چی ہیں؟ پرچہ کہ تو اگہ بلیدہ، انو مئے اما ہنچو دومی ء گوں ہمگرنچاں، بلیدہ گوں، مندہ گوں، تربت ء گوں، پنجگور ء، کہ اگاں تو یک جاگہ یک کورے کنے تاکہ آ جاگہ مطلب چوشیں بلاہیں ڈیمے دیوالے تو درمیان بست کرت نہ کنے کہ تو فارغ ورے شر داشت کرت بکنے۔ نو اے سلسلہ ہما صورت ہلاس بی کہ اودا من نشہ بہا کنگ ء جند پہ ارزانی ء دست مکپیتیں۔ نو اے کڑی شمئے ٹارگٹ چی ہیں؟ تا کجا شمئے ارادہ ہیں رہے گے؟ جی ہو، انچو کہ تو گوشگا چونا مردم ہر وقت تک فیلڈا بی، آن گراؤنڈ کار کنگا بی، اے تجربہ بڑا۔ مئے نوجواناں کہ الندور ء کہ اے کار ء بنیاد ایر کتگ ء پدا دومی میتگ کہ مئے میتگ ایں، آرا گوشاں میناز۔ میناز ء نوجوان اتکا مئے کرا کہ ہما رنگا کہ آ مخلوق ء وتی علاقہ داشتہ، ما شما ہوں وتی میتگ ء داریں۔ تو ایشی سرا ما بازیں وہداں، بازیں روچاں مختلف مخلوق ءِ گوما ہر وڑیں اودے علاقہ کہ واجہ و پیر و کماش و معتبراں آیانی گوما نشتیں۔ تو آخر ءَ ہمے فیصلہ بو کہ اگاں آلندور والا آلندور داشتہ، ما شما میناز ءَ داریں، تو میناز و سلو و ڈکتگاں۔ اگر سلو دارگ مہ بی یا بٹ دارگ مہ بی، مئے شما درستانی علاقہ ہیں، مئے شما درستانی چکاں، کساں، عزیزاں، وارثاں، آیانی نقصان میگیں، آیانی پریشانی میگیں۔ تو پرچہ کہ گڑا ما شما منندیں و درستیں علاقہ مخلوق ءَ یک جاگہ ما کنیں، تیوگیں بلیدہ ما داریں۔ گڑا بلیدہ کہ کار بو، انو من ترا اے تئی پروگرام ءِ توسط ءَ سجیں دنیا ءَ اے گپ ءَ سرپد کنگ لوٹیں کہ بلیدہ بالکل انو نہ رسی۔ بلیدہ زامران 90% کنٹرول بوتگاں۔ تو بلیدہ ءَ چہ رند ما گوں زامران ءَ بالکل ہمگرنچ ایں۔ زامران و بلیدہ یک انچیں رشتہ یے کہ ما انچو کہ پیسرا گوشتگ کہ دو برات ءِ رشتہ انت۔ تو ناخن چہ گوشت ءَ جدا بوت نہ کن۔ بلیدہ چہ بعد، بلیدہ کہ ما کار کنگ ءَ اتیں، ما گوں ما زامران ءَ شروع کنیں، مردم گوں شما انچو کت نہ کنیں، ما گوں نہ۔ نوں کہ ما یک چیزے شروع کتہ، ما اشرا بعد انجام ببریں، برسینیں۔ بلیدہ ءَ چہ بعد ما زامران ءَ را یک جاہ کو گوں، بلیدہ و زامران ءِ سطح ما کو۔ اور انچو کہ تو گوشت کہ بلیدہ و کیچ یا بلیدہ و باقی علاقہ ہمینچو ہمگرنچاں کہ آ ہچ رنگا چہ یکے دوئرا جدا بوت نہ کناں۔ تو ما کہ فیلڈا بوتگیں، ما کار کتا، ما بلیدہ ءَ کہ بند کتا، ہما کہ افیکٹیز ہاں، ہما کہ متاثرین ہاں، بلیدہ و تربت زیادہ زیادہ 1 گھنٹہ ءِ راہ ایں۔ تو ہمے مردم کہ کشوکاں، اے انو رون تربت ءَ چہ خرید کناں۔ اور تربت ءَ اے سک کس ہمینچو کہ بلیدہ پہلتا، اے تربت ءَ چہ 2 انچو پہلتا۔ تربت ءِ ہر میتگ ءَ تو برو، اود 50 50 بہا کنوکاں اور آہاں ہچ جست کنوک نہیں۔ اور اچھا، ما زالبولوں تئی پروگرام کہ اج سب زالبولوں کشگا ہیں مکران تا، ایش تربت ءَ۔ جی ہو، مکران ءِ بازیں دمگاں ہستاں زالبول، بلے ما وتی خوش بختی چیزا سمجھیں کہ مئے علاقہ ءَ انگا زالبول ایشی توکا انچو متاثر نہ۔ مئے سجیں علاقہ ءَ کہ ہمے 1500 ءَ نا، ایشانی توکا یک زالبولے۔ اور اے یکیں زالبول ما آورتہ کراچی ءَ، ہمے بیچارگیں زالبول ءِ چکانی پت واجکار ہم ہمیش توکا متاثر ہیں۔ ہفت ہشت چک انت، اے ہم متاثر ہیں۔ اور ایشی جو استیں یک چکے کہ آئی عمر 9 سال بوتا، اے ہم متاثر بوتا۔ اور ایشرا ما ہم آورتا کراچی ءَ، ادا علاج کتا، انو منی کرا ہیں۔ ما ادا شریں اسکولے چارگا ہیں، چونکہ عمر مزن ہے، ما بازیں اسکول ہم برتا، داخلہ نہ دیگا ہاں۔ بلے انشاءاللہ کہ مئے جہد ہیں کہ ما کم از کم اے گونڈو ءَ را پدا بلیدہ ءِ جند ءَ ہوں مبریں۔ اور انچو کہ تو جستا ہتے زالبولانی، بلیدہ ءِ توکا تینگا زالبول متاثر نہ، بلے اگا باقی جاگہ متاثر ہاں، آہوں مئے زالبولاں، مئے ماتاں، مئے گوہاراں، مئے مخلوق ہیں، جی، مئے کوشش بی کہ زالبول تو آ بلیدہ بہ بی یا تربتا بہ بی یا مندا بہ بی یا گوادرا بہ بی یا بلوچستان ءِ کویاں دمگیا بہ بی۔ تو انچو کہ بلیدہ ءِ مخلوق ءَ وتی علاقہ ءِ چیز ءَ را ختم کتا، بلیدہ کہ ختم کتے کن، گڑا تربت پرچہ ختم کتے نہ کن؟ بلیدہ تربت براتاں، یکیں قوم ءِ، یکیں راج ءِ۔ تو تربت ءِ ما مخلوق ءَ را، پنجگور ءِ را، گوادر ءِ مخلوق ءَ شروع کتا، تمام بلوچستان ءِ مخلوق ءَ را۔ ما تئی پروگرام ءِ توسط ءَ گوں ریکویسٹ کنیں کہ انچو کہ درستیں جاگہاں شروع بوتا، تو آئین ما اے گوشگ لوٹیں کہ بلیدہ ما، بلیدہ مئے مخلوق ءَ، بلیدہ ءِ زامران ءِ نوجواناں وتی علاقہ چہ ناسور ءَ نجات حاصل کتا، شما ہوں ہمے جہد ءَ ہمے رنگا بدارے اور وتی علاقہانا چرے ناسور ءَ نجات بدیے اور وتی آؤکیں نسل ءَ را چرے ناسور ءَ برکینے۔ منتوار حاجی صاحب، شما کہ مروچی آتکے مئے دیوان ءَ، مئے چاروک و گوش داروکانا شما سرپدی دات، راستیں گپے، الم ءَ شما جہد ستا کرزاں۔ منی چماں اصلیں یک بلوچ دوست، یک راج دوستی ہمارا گوشن کہ آ وتی راج ءِ زندمان ءِ جنجالاں ماریت یا آ جیڑہاں ماری، ہما جنجال کہ زندگی ءِ دیما اوشتاتگاں، آیاں وتی اندر ءَ ماریت تو وتی کرد ءَ پیش داری، بغیر وجہ و بغیر غرض و بغیر لالچی ءَ۔ ما شما درہا زاناں کہ نشہ یک پارٹی ءِ نہ ایں، نشہ یک قومی ءِ نہ ایں، نشہ یک علاقہ ءِ نہ ایں، اے درہیں راج ءِ زندگی ءِ مسئلہ ایں، اے ہما زندگی ءِ مسئلہ ایں کہ انگتاں تک پیدا نہ بوتا۔ گڑا باید ایں مروچی ما ایشی گر و دار ءَ بکناں۔ حاجی صاحب ءِ یک گپے من ءَ دوست بو کہ آ گوشگ ءَ ایں کہ باید ایں ما نشہ ءِ ہلاس کنگ ءِ واستہ، یک ہر چیز ءِ ہلاس کنگ ءِ واستہ آئی سرپد بوگ ضروری ایں، آرا ڈائگنوز کنگ ضروری ایں۔ بزاں نشہ ءَ را، نشہ، آ مردم کہ نشہ ءِ آماچ ایں، گوں آئی جند ءَ نفرت کنگی نہ ایں، آرا ریجیکٹ کنگی نہ ایں، بلکہ ہمائی تہ ءِ وجہ یا ریزن اندر ءَ سرپد بوگی ایں۔ اے گپ ءَ سگمنڈ فرائیڈ اوں گوشی کہ دنیا ءِ یک ماہر نفسیات ایں، مستریں ماہر نفسیات دانانی تہ ءَ زانگ بیت، افزانتانی تہ ءَ آ اوں گوشی کہ نشہ کنوک ءَ را چارگ بہ بی کہ آیا ایشی پس و ماسانی تہ نشہ گون ایں، آیا سوسائٹی ءَ داتا، ایشی خون ءِ تہ چیزے استیں، ہما وجہ ءِ جند کہ ہلاس کنگ بہ بی، گڑا آ نشہ پدا رندا گرودار بوت کرت کن۔ تران مراگش ءَ ہر وھد ءَ اینڈ ءَ ما یک آخر ءَ یک گپے کناں کہ ہر کہ وتی بہر ءِ کار ءَ بکن، چاگرد ءِ یک بلاہیں جنجالے ہلاس بوت کرت کن۔ زندمان وش بات۔